كم يخون كم يتخونوا سلام نعكم يخون خبرن عززهم كبر سلام تانا تقبلوا أبزل لكم ببجزيكم من ساعتكم من سلام تانا يتصحكم إزي channel MTV بارنا يلوم مدبنا أمونغو كلتيو تصوتاوي ويكا جندر زولو فللي ناي مازاوي فللي أمونغو قوال نودن نزبل حمدت عنا إذنا لكم كريمنا لنا بحوار كنكم مسانا كتكاتاتولو أدمينايو عندي أمون غزك مازاوي فللي أمونغو خلت أو صوتا ويكا قوال نودن زولو عينت مازاوي فللي أمونغو كلت صوتا أنصار صوتا مالتي أمونغو قوال ستيتن والتبعتاي نزولو كنرينا بحوار سانهونكم كتكاتاتولو أدميناي سناي مكتا مازاو فللي أمونغو خلت أو صوتا أمونغو قوال ستيتن والتبعتاي مازاو مقبت عنا تحلي هيوتنا كنمرح حقزنا أقدا سنة عنا زهبو مقبتات أبكلتي تصوتا ودن والن تماساسالي إيو كلتي تصوتا أحملتن فتاتن أكال صيبان وتصيتن كمقب يقبا بزح سبحين كبان زلوا مقبتات كومون بزح شون شكورن كاموسا دما مقطاب انتقونا ندك تبعتي وي دك أنستيو زيادة هدهداوي زقدسو مازاو مقبتات كم زلوا زي مزنقاي زدلي كالوري دك تبعتي كاب دك أنستيو زقزفي أكلات بخبدتهم قومتهم كومون زقزفي زتررن شوادا سلزونن ويكا سلنونن زبزح كالوري يدليوم ويكا يدلينا 30 عمد زعد ميو متننيا ويكا قزف زبالي أكلات زلوا قوال نستيتي أمعالتي كلتا بيت كالوري يدليا أبتماساسا لكل عدم يزركب حاد من إسي قومو دما مالتيو كلتا شحن 800 كالوري يدليو باقلالتسا كيلاتات سنة مقبي حدا ود تبعتها زيادة قوال نستيتي أمعالتي بقمقام 400 كالوري كم زهلخ يحبه حقن فيتامين أبدك تبعتيون دك أنستيو كاب دك تبعتيو زوحادة كالوري يدليان وقا انتخوني أبحيالو كنتات قنا لعلي دك تبعتيو زبازحي فيتامين معدنن كوسدا يقبا كالشيم حاتين ويكا ايرون فولك اسيد استبهالو مازاتات زيادة ندك أنستيو يقدسيو أبقزي صقيا مقلاي ناصلا بسنك زقات مقيار ناي هرمونات دك أنستيو زيادة دك تبعتيو بمهمان عصمتي يتقع بزي مغنيات دما حانت قوال نستيتي اللعلي مزنقا ودي تبعتاي ب800 جرام زايدة كالشيم كتوسط تمكر ويكات حبر هزي بفلاي مولاد دو نزبلا لعلي حمساتات زعدمين دكي أنستيو أزيو أقداسيو
ደቂ ኣንስትዮ ብሰንኪቲ ወርሓዊ ዘጋጥመን ወርሓዊ ጽግያት ብዋሕዳ ሓጺን ኣይሮን ክጥቃዓ ዘለዎን ተኽእሎ ዝዛየደ እዩ። ሓንቲ ኣብ ዕድመ ብጽሕና ዝኣተወት ጓል ኣንስተይቲ ካብ መዘና ወዲ ተባዕታይ ብ10 ሚሊግራም ዝዛየደ ሓጺን ኣይሮን ክትወስድ ብኽኢላታት ትምከር። ሓደ በጽሒ ኣብ መዓልቲ 8 ሚሊግራም ሓጺን ወይ ከዓ ኣይሮን ከድልዮ እንከሎ እታ ጓል ኣንስተይቲ ድማ 18 ሚሊግራም የድልያ። ወዲ ተባዕታይ ይኹን ጓል ኣንስተይቲ 400 ማይክሮግራም ቫይታሚን ቢ ፎሊክ ኣሲድ የድልዮም። ሓንቲ ነፍሰ ጾር ወይ ከዓ ነፍሲ ጾር ጓል ኣንስተይቲ ግና ካብዚ ዝተጠቕሰ ቫይታሚን ክትወስድ ኣገዳሲ እዩ። እዚ ንጥዕና ሓንጎልን ዓንዲ ሕቖን ናይቲ ዕሸል ንምሕላው ይሕግዝ። ክብደት ሰብነት ወይ ከዓ ክብደት ስብነትና ንምቁፅጻር ኣብዚ ግዜ እዚ ግዳያት ምኽሳዕን ወይ ከዓ ምኽራሽ ልዕሊ ንቡር ክብደት ናይ ዝኾነ ቁፅሪ ደቂ ተባዕትዮ ካብ ደቂ ኣንስትዮ ዝበዝሐ ምዃኑ ጸብጻባት ውድብ ጥዕና ዓለም ይሕብሩ ወይ ከዓ የመልክቱ። ክብደት ሰብነት ኣብ ምጉዳል መኣዛዊ ጥቕምታት ናይ ዝተፈላለየ መግብታት ብንጹር ምፍላጥ ኣገዳሲ እዩ። ምክንያቱ ዝተፈላለዩ መኣዛታት ንዝተፈላለዩ ኣካላት ናይ ወዲ ሰብ ዝህብዎ ጥቕሚ ዝተፈላለየ ስለ ዝኾነ ደቂ ተባዕትዮ ካብ ደቂ ኣንስትዮ ዝገዘፈን ዝተረረን ጨዋዳ ይውንና። ቅሬታ ይውንኑ። ስለዚ ክብደት ሰብነቶም ክቅንሱ ኣብ ዝደልይሉ እዋን ኣብ መዓልቲ ናይ ዝወስድዎ መጠን ካሎሪ ካብ 1600 ንታሕቲ ከጉድልዎ ብኽኢላታት ኣይምከሩን። ደቂ ኣንስትዮ ድማ ካብቲ ዝወስድኦ መግቢ ካብ 1400 ካሎሪ ንታሕቲ ከጉድላ ኣይግባእን። ደቂ ኣንስትዮ ብሆርሞናዊ ለውጥታት ዝያዳ ስለ ዝጽለዋ እኹል ሓጺን ኣይሮን ወይ ከዓ ካልሽየም፣ ዚንክ፣ ቫይታሚን ዲ፣ B6 B12 ከም ዘድልየን ክግለጽ እንከሎ ደቂ ተባዕትዮ እኹል ፀግጊ ማግኒዝየም፣ ቫይታሚን B9፣ ሲን፣ ኢን ይወስዱ ምህላዎም ከስተውዕሉ ይግባእ። ብዘይካዚ ደቂ ኣንስትዮ ካብ ደቂ ተባዕትዮ ዝፈኾሰ ጨዋዳ ስለ ዝውንና ክድልድላ ምእንቲ እኹል ፕሮቲን ካብ ዓሳ፣ ስጋን እንቋቑሖን ክረኽባ የድሊ። ኣብ ግዜ ቁርስን ድራርን ድማ እኹል ካርቦሃይድሬት ክወስዳ ይግባእ። ደቂ ተባዕትዮ ሽውሃቶም ንምዕጋብ ፕሮቲን ካርቦሃይድሬት ከም ዘድልዮም ርዱእ ኮይኑ ስብሕን ቅብእን ክወስዱ ግና ተመራፂ ኣይኮነን። ስለዚ እዚ መስል ነይሩ ናይ ሎማዓንቲ መደብና ጽኒልኩም ክትከታተሉና ስለ ዝጸናሕኩም ኣዝና ነመስግነኩም። ምንጭ ድማ ካብ ኣሴፍ ፊትነስ ኦርግ እዩ። ስለዚ እዚ ቻነል ኤምቲቪ እዩ። ንዝቕጽል ግዜ ወይ ከዓ ኣብ ዝቕጽል መደብ ከዓ ተመሳሳሊ ከምዚ ዓይነት መደብ ክነዳሉ ወይ ከዓ ክነቕርብ ስለ ንኽእል ንማሕዙትኩምን ኣዕሩኽትኩምን ሸር ተፈቲኹም እውን ላይክ ከምኡውን ርእቶ ብምጽሓፍ ሓሳብኩም ከተካፍሉ ትኽእሉ እዮም። ስለዚ ጽኒዕኩም ክትከታተሉና ስለ ዝጸናሕኩም ኣዝና ነመስግን። እዚ ወድሓንኩም ሰናይ ወሰላም። ሰላም ንዓኹም ይኹን።